کوئٹہ دھرنا تنیگت ءَ جو استے برجاہیں۔ گوستگیں روچ ءَ چہ دھرنہ ءَ مردم نشتگاں، ننداک ءَ نشتگاں۔ لاشانی ہمراہی ءَ گراناز اور آئی ءِ دو چک جو کہ آیانی نماز جنازہ بارکھان ءَ ہمودا کوہلو ءَ وانینگ بوتگ، بلے آ ادا آرگ بوتگاں اور جو استے ریڈ زون ءِ احاطہ ءِ توکا نشتگ ءُ اشانی پورا جو استے مطالبات ہمیش اَنت کہ مئے گوما مذاکرات کنگ ءِ واستہ اعلی عہدیدارانی تہا آرمی چیف بیت، وزیر اعظم بیت، اے قاتل کابینہ ءِ گونا ہچ برا مذاکرات کنگ نہ بیت۔ مارا جوائن کتا بلال فیروز ءَ، ہمودا اسپاٹ ءَ چہ، ریڈ زون ءَ چہ، آئی چہ تفصیلات ءَ زوریں۔ جی بلال۔ جی بالکل، یہاں ان کا دھرنا جاری ہے اور انہوں نے جو ہے ٹینٹس بھی لگا لیے ہیں، مطلب ان کا جو ہے لمبا بیٹھنے کا ارادہ لگ رہا ہے۔ اس کے علاوہ حکومت کی جانب سے اب تک کوئی بھی مذاکرات کے لیے ان کے پاس نہیں آیا ہے۔ اس کے علاوہ جو مخالف پارٹیز کے ایم پی ایز ہیں، جیسے کہ زابد ریکی اور شکیلہ درانی صاحبہ، وہ ادھر آ چکی ہیں، ان کے ساتھ بیٹھ کر ان کے ساتھ اظہار تعزیت کر چکی ہیں۔ اور اس کے علاوہ اطلاعات کے مطابق جو ہے، جو ایم پی اے اراکین، جو اسمبلی اراکین ہیں، ان کی ایک میٹنگ بھی چل رہی ہے، جس کے بعد جو ہے وہ 25 تاریخ کو پریس کلب میں جو ہے بھوک ہڑتال اور استعفے کا دینے کا جو ہے اعلان کر سکتے ہیں۔ اس کے علاوہ یہ لوگ یہیں بیٹھے ہیں اور ان کا یہی کہنا ہے کہ وزیر اعظم پاکستان اور چیف آف آرمی اسٹاف کے علاوہ ہم کسی سے مذاکرات نہیں کریں گے۔ جی۔ جی، بہت بہت شکریہ بلال۔ بلال مارا تفصیلات دئیگا بوتا ہما اسپاٹ ءَ چہ کہ ہمودا نشتگا، سیکرٹریٹ ڈنا جو استے اشانا کیمپ وتی جتا اور ریڈ زون ءِ دیما کہ اشانی لمبا نندگ ءِ، دراج کش نندگ ءِ پلاننگ استے کہ وہدے کہ آرمی چیف ءِ نیمگا چہ آیانی گونا مذاکرات کنگ نہ بی، وزیر اعظم ءِ نیمگا چہ آیانی گونا مذاکرات کنگ نہ بی، پرچہ کہ جو یک سردارانہ نظام ءِ ہمائی ءَ کہ مئے نظام مفلوج کتا اور یک غلام اور سردار ءِ 21واں صدی ءِ توکا بھی اے طریقہ کار برجاہ ایں۔ اے یک باز سوالیہ نشانی مئے ملک، مئے ریاست ءِ سرا کہ ما گوشیں کہ ما ڈیولپنگ کنٹری، ما دیمترا روگ ءَ اور ما دیمروئی کنگ ءِ راہ ءِ سرا گام جنیں۔ گڑا پدا بھی چشیں واقعات اگر بینت، گڑا اے ہما سردار جو کہ لیڈرز ہم جوڑ بوتگاں اور وترا جمہوری نظام ءِ حصہ ہم گوشنت، یک نیمگا ڈکٹیٹرشپ ءَ اور چہ جو استے در نیایاں اور دومی نیمگا وترا جمہوریت ءِ ہم وترا گوشاں کہ ما جمہوریت دوست مردمے اور ما ترقی پسند مردمے۔ 21واں صدی ءَ کسے غلام جوڑ کنگ اور جو استے قید کنگ، اے یک باز ہی افسوسناک واقعہ ہے کہ خان محمد مری ءِ انگت تک پنچ چکانی ہچ حال احوال نیست ہے اور خبر ہمیں پیداکا مبینہ طور پہ کہ کھیتران صاحب جو استے فرار بوتا، آئی جو استے عبدالقدوس بزنجو ءِ طیارہ، خاصیں طیارہ ءِ سرا دبئی ءَ روانگ کنگ بوتگ اور اے وہد تک دبئی ءَ بھی سر بوتگ۔